السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله بخير. رجعت لكم بفيديو جديد، وهذه الحلقة الاولى من سلسلة ماينكرافت اللي بقناتي ريد دراجون، او يمكن انزلها بقناة اللخ، وراح اخلي رابط قناة اللخ اسمها حسين جيمر، رابط قناة ريد دراجون. فيلا خلينا نسوي server. اوه ب10 تدوس. نبدي. خليها easy. ليش؟ اشتغل يا معود، راح يصير دقيقة، مدة الفيديو راح يصير 10 دقائق بس، وصلت على الدقيقة وبعدها ما مشتغل. يلا خاطركم راح اسوي 20. شو تقول ليش ما اسوي peaceful؟ يلا شو اول حلقة. طبعا تلقوني خلف الكواليس مشتغل ومسوي لي بيت. ابو صابر هسه ناخذك، لا عوفه امزب، ما يصير ناخذ ابو صابر دايح، لازم ناخذ واحد نلقاه بمنطقتنا ما يتمشى 24 ساعة. لا والله هذا هو يريد، لا خل اروح له. والله لو عندي هسه كان اخذته. اسوي ابو صابر نفس هذا اللي ب server كرافت. اوه انا اركض على بالي ما ينقص مطلوبي. يلا امشي، يمكن الا بالكفخات. يلا امشي هذا بسرعة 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 بسرعة. تك تك down axe. فنش. لا pickaxe، استغفر الله، دائما اخطاء هاي. يلا عادي ما راح يفيدني ال axe. راح تكون بداية متأكد 100% مو زينة، يعني ماكو واحد بماينكرافت يبدي قبل diamond وهاي، لازم يبدي بمرحلة ضعيفة كلش، بعدين يبدي يطور نفسه بنفسه ويظل ويستمر. فاكتبوا لي بال comment ووصلوا هذا الفيديو، ما أعرف بس 20 like. يقول هاي noob بس 20 تريد، وانت مسوي قناتك بالجديد. طبعا مو اكيد راح انزلها بقناة ريد دراجون، يعني 50% بقناتي و50% بريد دراجون، بس ما اريد انزل اثنيناتهم بقناة، كل وحدة شو اسمه بالقناة، لان هسه يسوي الحقوق طبع ونشر. بيا حيل تعال، ما بيا حيل وين طير الفيديو، يمكن حتى بقد ما اغبياء يطيرون من القناتين. سيف pickaxe axe shovel. سوي ال inventory بس وين انا بالمطلوب لازم اوقف، لازم حاجينه. يلا بعدين حج بعدين هذه وحسن نكون هنا مكملين كل شي. ندور لنا على البقرة السعيدة. لا والله لا نركض، حجمع خشب وارجع لكم. عوف البقرة السعيدة هسه. طبعا جمعت ما ادري قد، طبعا ما شفته 15. يلا لك كيف بتسمع هيك بيصير؟ شنو البداية؟ بداية نوب. هلا بالعيال. لا هذا واحد اثنين، والله ما بين هذا. كتلة بالطبار. تعرف ليش قتلك؟ لان اني نذل. لك ما تموت مو؟ تعال موت لك. ادب شيبس. قلت له اخذتها من بالطبار. قتلتك لان اني خوش ولد. لازم نذبح خروف، واني ذبحت هسه واحد. خلنا نشوي اللحم حتى لو 4 قد ما كان، بس عشان نعيش، لان باي وقت يمكن اموت. انزل انزل يا noob. يا اخي noob. حسوي شو اسمه 12 دقيقة، هو حسب ما ارغب انا، او تقولوا لي ليش انا اقول شو ما عندكم لسان تكتب او ما عندكم اصابع تكتبون بيها؟ قد تريدون مدة الفيديو؟ طبعا ايش قد ما تريدون راح احاول اسويها. مو تقولي واحد 24 ساعة، لا يا اخي، حتى التليفون يخلص شحن، الجوال يخلص شحن. دوب هنا كم coal ما قدرت اتجمعهن. والله اني كفو، كلهن جمعتن. اي هلا بالعيال، خلينا نحول لهم على السيف. يجي واحد يقول لي اكو اختراع اسمه سيف، ليش تختار الطبق وتقتلهم؟ لا يا اخي لا، خاف عبالك هذا التطور ما واصل لي، بس لا انا حبيتي. يكتب لي واحد ايش التمضرط ده؟ اقول له هذا تمضرط، كلامك كله حكي. ما شاء الله هذا easy ما يخلص. لا والله لانه بحسد، قل اعوذ برب الفلق، لانه بنحسد. هسه يجي يقول هذا ابد ما يقص. طبعا انا دا جمع اكل وبالنهاية سيطلع بيسبول. اقوم اقمص. هلا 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 بعبع، حتى مشيت رياضية. لك تفلت مني لكاني. نشوف نسوي caving. لا لا والله ما اسوي caving، كذب والله شاقة، والله انا شاقة يا اخي. تعرف ليش كان اقول؟ لان انا شاقة. اسف. هلا بالعيال ما شاء الله. لا هذا يقتلني الخنزير. تقتل امي انا اعلمك. خل اقتل ابوك همين، مو بس امك اقتل. ايه خل افلت قبل ما يجيني. ايه والله بالعصنة حلوين. يعني انت اللي قلت لك يلا ترتاح. ها شو تقول قبل ما تموت؟ قول bye bye. قول bye bye، احترم. تفشلني ليش؟ بداية noob. الله اكبر. لا هسه يقول لي واحد انت غبي، كل شي ما تعرف بالباركور. طبعا على العكس، بس لان حلو بال keyboard ال parkour، بس انا دا اسويه بالجوال. طبعا كالعادة كلنا يجي مبروك، ليش نقص؟ نستعمل لحد ما ننهي الحلقة، احنا ناقصين من هذا الدم. حاول ابني البيت واسوي اللحم واسوي له مخزن، لا مخزن، لا مخزن وياكم. حتى ليش تقولون؟ اخذ الفحم؟ لا. بعدين واحد يكتب لي ايوه بعد شوي وتقول وين الفحم وينه؟ لا على العكس، وقت ما الفحم هو موجود واجد في هذه المنطقة. يلا بقر يا عيال. لا والله هذا نقص. لا شنو بسرعة تخدرني يا ماكلة. والله انه صاحب اللعبة، والله يعني صاحب اللعبة تاب عليه اللعبة هواية. صحيح هو واحد اثنين، واحد يصنع، واحد سوى اللعبة، واحد يطور بيها، بس همينه هو والله شيت. هاي وقعة كبيرة، ذا وقعة الاقي نفسي بعم القبر. شاهدوا طازان وهو يتسلق الغابة ويذب زروق. الله أكبر. نفسه طرزان وهو يفشل أمام المتابعين. Take down. Holy shit. يلا حننهي الحلقة على الجبل. Okay شباب، اللي هنا وصلنا نهاية الفيديو او المقطع. اذا عجبكم خلوا like، واذا ما عجبكم خلوا dislike، واشتركوا بالقناة اذا ما مشتركين حتى يوصلكم كل شيء جديد. والسلام عليكم ورحمة الله وبركاته. طبعا شباب، اريدكم تقولون استمر لو لا على هاي السلسلة مال ماينكرافت. يلا نبدي نسوي حلقة لخ لو لا، بس انا راح اسوي للاحتياط، اذا ردتوا انزلها واذا ما ردتوا ما انزلها. يلا goodbye.